اے تساں تکن لگے ہو پلے نی دوسری سائیڈ، اور کافی بڑا ایریا ہے جس وچ پانی پھیلیا ہوا ہے۔ ویسے نارمل روٹین جس لے پانی بند ہونا نا، بالکل ہلکا پھلکا پانی جڑا ہے اس جگہ پر جانا ہوا ہے۔ منگلا ڈیم نے پانی چ جیڑی بجلی پیدا ہونی ہے نا، او پانی اتھوں ایگزٹ کرنے نے اور ادھروں اے پانی ہن جائی رہیا ہے بنگ ہیڈ نے مقام اپر، اور پھر اتھوں اگے اے جاتلاں نہر، پھر اگے علی بیگ، شکریلا، تے اگے منڈی بہاؤالدین، پھر اے جائی کے اگے ملنا ہے دریائے جہلم نے اندر۔ اے پانی دیکھو جیڑا بالکل ایسا ہے، تقریباً آکھی سکنے کہ کوائٹ ہی لگی رہیا ہے۔ اور اس نی دوسری سائیڈ اگر میں تساں دساں نا، اے دیکھو، اس تو ہن اگے تھوڑا فاصلہ ہے، اگے بنگ ہیڈ آئی جانا ہے۔ اور اے او پانی ہے جیڑا بجلی پیدا کری کے دریائے جہلم نے اندر بھیجا جانا ہے۔ اور ہن میں لے کے جائی رہیا تساں کی اگے منگلا پل اپر، اور ادھروں جناب تساں کی ویو دسنے آں کہ جیڑا ڈائریکٹ سپل وے کھولی کے نا تے پانی ایگزٹ کرنے دریائے جہلم نے اندر، اس نا ویو وی تساں تکنا ہے کہ کس لیول اپر پانی اس ویلے دریائے جہلم نے اندر جائی رہیا ہے، اور سپل وے نے دروازے جیڑے نا او اس لے کھلے نے، او سارا منظر تساں کی دسنے آں۔ تے اچھو ہن ملاقات ہونی ہے تساں نال منگلا پل اپر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کر رہا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویور، اس ویلے موجود ہاں منگلا نے پل اپر۔ بالکل جناب، سامنے تساں کی منگلا نا قلعہ وی نظر آئی رہیا اور انٹری پوائنٹ وی، اور بیک گراؤنڈ تساں تکنے لگے کہ پانی نا بہاؤ جیڑا نا بہت زیادہ تیز ہویا ہوا ہے۔ بالکل جناب، منگلا سپل وے نے جیڑے دروازے نا، او کھولے ہوئے نے اور ادھروں پانی ڈائریکٹ جائی رہیا ہوا ہے دریائے جہلم نے اندر۔ اور اس ویلے جناب تساں کی میں سارا ویو تکاساں اور تکو سا جناب کہ کتنا زیادہ پانی جیڑا ہوا ہے اس ویلے منگلا پل نے مقام اپروں جائی رہیا ہوا ہے دریائے جہلم نے اندر۔ اور اس وجہ تو ساڑا جیڑا منگلا ڈیم ہے نا، او وی فل فی الحال نہیں ہوئی رہیا، کیونکہ پانی گزشتہ دناں چ چڑھنا سٹارٹ ہویا سی، لیکن کچھ دناں تو پانی جیڑا نا واپس اتری رہیا سی۔ اور اس نی وجہ یہ سی کہ ادھروں ڈائریکٹ پانی جیڑا ہے او دریائے جہلم نے اندر چھوڑیا نے، اور کافی زیادہ دروازے جیڑے نے ادھروں اوپن ہیں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اس ولاگ کی، اور تساں کی ادھروں کمپلیٹ ڈیٹیل دینے آں کہ اس ویلے کیا جا ویو ہے اور کس طرح جناب ادھروں پانی گزری کے جائی رہیا ہے دریائے جہلم نے اندر۔ چینل نے پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی۔ اس ویلے میں موجود ہاں منگلا پل نے اوپر، اور سامنے تساں تکن لگے ہو انٹری پوائنٹ میرپور سائیڈ نا، اور اس نے اگر تساں کی دوسری سائیڈ دساں تے ادھر ہے جناب انٹری پوائنٹ پاکستان نا۔ اے دیکھو۔ اور اتھوں تساں کی جناب ویو کرانے آں منگلا سپل وے نا۔ اے دیکھو جناب۔ بالکل جناب، منگلا ڈیم نا پانی اور سپل وے نے جتنے دروازے نا، اس ویلے اساں کی بالکل واضح نظر آئی رہے نے۔ دروازے جڑے نا، او کھلے ہوئے نے اور ادھروں پانی جڑا وے، او ایگزٹ ہوئی رہیا وے اور ڈائریکٹ جناب جائی رہیا وے دریائے جہلم نے اندر۔ اور دیکھو ادھر پانی نی وجہ تو کیا جا ویو بنتے آ وے۔ تے کیا سا سارا ویو، اور اسے وجہ تو منگلا ڈیم نے اندر جڑا نا او پانی اپ نہیں ہوئی رہیا، کیونکہ ادھروں پانی جڑا آئی رہیا نا، ادھروں دروازے کھولی کے اس کی ایگزٹ کری رہے۔ ویسے نارمل روٹین اچ تاں منگلا ڈیم جڑا ہے نا، اس لیول ہے فل ہونے نے قریب ہونا وے، کیونکہ چھیواں مہینہ جڑا جون ہے نا، او وی ختم ہوئی رہیا وے، پنجویں مہینے چ پانی جڑا نا اس نے چ سٹارٹ ہوئی جانا سی اچھنا، لیکن اس دفعہ اساں تکن لگے ہو کہ جون وی سٹارٹ ہویا وے اور اجے تک منگلا ڈیم نے اندر پانی، جڑا درمیانی نالا نا جڑا پلا نے تھلے، اس نے وچوں وی پانی اپر نہیں آیا۔ اور اس ویلے اساں ویو تکن لگے ہوئے جناب منگلا سپل وے نا، اور سپل وے چوں پانی جڑا ہے او ایگزٹ ہوئی رہیا ہے اور ادھروں ڈائریکٹ جائی رہیا دریائے جہلم نے اندر۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے اس ویلے منگلا پل نے مقام اپروں۔ اس وقت کی ہے نا پلا نی ایک سائیڈ، ہن تساں کی پلا نی دوسری سائیڈ وی دسنے آں کہ ادھروں کیا جا ویو ہے اور پانی کتنی تیزی نال جڑا ہے او جائی رہیا ہے دریائے جہلم نے اندر ڈائریکٹ۔ اس وقت تکن لگے ہو پلا نی دوسری سائیڈ اور کافی بڑا ایریا ہے جس نے پانی پھیلیا ہوا ہے۔ ویسے نارمل روٹین جس لے پانی بند ہونا نا، بالکل ہلکا پھلکا پانی جڑا ہے اس جگہ پر جانا ہوا ہے، لیکن ادھروں تساں تکو کہ پورا پل ہے نا جڑا، اس نی بیس وچ پانی اس لے پھیلیا، کیونکہ سارے دروازے جڑے نے ادھروں سپل وے نے جڑے نے او اوپن ہیں اور ادھروں پانی جڑا ڈائریکٹ جائی رہیا ہوا ہے دریائے جہلم نے اندر۔ ویسے نارمل روٹین ہی تساں کی پتہ ہے نا کہ بنگ ہیڈ نے مقام پر جڑا پانی جانا نا، او دریائے جہلم نے اندر جاتلاں اور ادھروں سارے ہیڈ اپروں گزری کے، جاتلاں نہر وچوں وی او پانی بجلی بنائی کے تے ادھروں ایگزٹ کرنے نے، لیکن اے پانی ڈائریکٹ جائی رہیا ہوا جناب۔ سپل وے تساں تکیا کہ اوپن ہے اور اس نے سارے دروازے اوپن ہیں اور اس ویلے جناب اے تساں ویو تکن لگے ہوئے ہو بالکل منگلا پل نے اپروں، اور سامنے تساں کی ٹاپ اپر منگلا نا قلعہ وی نظر آئی رہیا ہے۔ اے تکو۔ کچھ عرصہ پہلے تک تے اے عوام واسطے اوپن ہونا سی، لیکن کچھ عرصے تو جڑا نا اے عوام واسطے بند کیتے ہوا ہے بالکل جناب۔ اور ادھروں بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے پانیاں نا، اور کچھ بندے جڑے نا او انجوائے کرنے واسطے وی گئے ہوئے نے اس دریا نے بالکل اندر۔ اے سی جناب تازہ ترین اپڈیٹ جڑی شیئر کیتی ہے میں تساں نال منگلا پلا نے اپروں، اور سپل وے نے جڑے نا دروازے اوپن ہیں اور پانی جائی رہیا ہوا ڈائریکٹ دریائے جہلم نے اندر۔ اور گزشتہ دناں چ تساں نال ایک واقعہ میں شیئر کیتا سی کہ اس سائیڈ اپروں دریا کراس کرنے نا، تے ادھروں جناب کچھ گڈیاں اور خوراک وغیرہ لئی کے نا تے کراس کرنیاں نے اگے علی بیگ آلی سائیڈ اپروں۔ او اس وجہ تو اس دن حادثہ ہویا ہوا ہے کہ جڑی گڈی سی نا شاہ زور، او اس نے وچ سامان سی اور او لئی کے آئی رہے سن تے دریا نا پانی اتنا تیز سی کہ او اس گڈی کی باہی کے لئی گیا۔ اے تکن لگے ہو کتنی بڑی تعداد جڑی ہے نا نہائی کے آئی رہی ہے۔ کیسی لگی جناب، اے ساری اپڈیٹ تساں نال میں شیئر کیتی ہے منگلا نے مقام اپروں، اور تساں دسیا کہ سپل وے نے دروازے اوپن ہن اور پانی ڈائریکٹ جائی رہیا ہے دریائے جہلم نے اندر۔ اس وجہ تو ساڑے منگلا ڈیم نے اندر پانی نا جانا یا اضافہ او نہیں ہوئی رہیا۔ اس نی وجہ یہ ہے کہ ادھروں سپل وے کھولی کے پانی ڈائریکٹ جائی رہیا ہے، اور ادھروں اگے جتنا بھی ایریا نا، جڑی آبادی ہے دریائے جہلم نے کنارے، انہاں کی الرٹ بھی پہلے جاری کیتا گیا، اور ہن تساں تکن لگے ہو کہ کس لیول پر پانی جائی رہیا ہے ادھروں منگلا ڈیم نا پانی دریائے جہلم نے اندر ڈائریکٹ۔ پہلے اساں پلے نے اپروں شاٹ تکے نا، ہن پلے نی بیس چوں جناب تکو ویو۔ کیسی لگی جناب، اے تازہ ترین اپڈیٹ تساں نال میں شیئر کیتی ہے، تساں لازمی کمنٹ کری کے بانا میں۔ اور اس ویلے منگلا ڈیم نا جتنا بھی پانی ہے، وہ ڈائریکٹ سپل وے اوپن کری کے تے دریائے جہلم وچ چھوڑے نے۔ اور اس ویلے اساں ویو تکن لگے ہن پلا نی بیس چوں۔ سامنے اساں کی انٹری پوائنٹ نا گیٹ بھی نظر آئی رہیا ہوا ہے۔ جی جناب، کیا جی لگی اج نی تازہ ترین اپڈیٹ؟ ساری ڈیٹیل تکی ہے کتنے لیول وچ جناب پانی ادھروں جائی رہیا ہوا ہے ڈائریکٹ، اور سپل وے نے دروازے اوپن ہن، اور اس ویلے اس مقام اپروں ہن میکی اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔